تے شہر ہے اپنا زمان چوک۔ بیسیکلی اساں جانا تے ڈڈیال سی ہے، پر اساں آئی گئے تھانے آلی روڈ ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو، اتھے ڈڈیال آلیاں نے بنگلے۔ کچہری آلی روڈا سوں اساں نکلتے ہیں تے بن سائیں آلی روڈا پر آئی گئے ہیں۔ بن سائیں دربار مسجد آلی گلی وچ اتھے اکثر رش ہونا ہے۔ اساں رش نی صورت حال چیک کری کنو ہے کہ گڈی پر گڈی اتھے چڑھی ہوئی ہے جی۔ میم صاحب بوتیک۔ ناں سوں ایہہ پتہ چلنا کہ اتھوں میماں نے سب کپڑے ملی جاسن اور صاحباں نے وی کپڑے ملی جاسن۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی۔ تے اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں نی بنی پر۔ بارشاں ہونے نی وجہ سوں بنی چ وی پانی کافی زیادہ آئی چکیا، مال ڈنگر تے اتھا اساں کی نظر کونی آئی رہیا۔ او جیڑا اتھا اچھنا نا، او دیہاڑی نے ٹائم اچھنا آ، کیاں کہ گرمی کافی زیادہ ہونی ہے، منجھاں اتھا اچھنیاں تے منجھاں دیہاڑی نہائی نا، تے اس ٹائم لگیاں جیڑیاں اگے پچھے چرے پر، کیاں کہ چرے واسطے جیڑا ٹائم ہونا نا، او صبح نا ہونا یا شام نا۔ ظاہر ہے او اساں کی اتھا نظر نہیں اچھن گیا۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے سارا گراں، سارا پیارا گراں، اس طرح ویو۔ ویسے اس طرح ویو پیارا ہی ہونا ہے، تے شام نے ٹائم اس طرح ویو ہور خوبصورت ہوئی جانا ہے جی۔ تے عوام جیڑی ہے اٹاں لدی تے اپنے ٹھکانیاں تے جتھا انہاں اے سٹنیاں ہویاں۔ لوک مکان بنائی رہے دے دنا دن۔ او تکی نہیں رہے۔ تے باقی ساڑی بنی چ کچھوا وی ہے سی، کچھوا غائب ہویا ہوا۔ ویسے ہی بندے تکی نہ تک غائب ہوئی جانا ہے۔ کل پرسوں بارش ہوئی سی ہے، جس نی وجہ سوں بنی چ کافی پانی وی آیا ہے۔ باقی جگہ تاں سکی گئی ہے۔ اے دیکھو اساں کی کوئی تھوڑی جی نیلی نظر اچھنی ہے، کیونکہ اس جگہ سوں پانی نیچے جانا ہے، اے روڈ ہے۔ ذرا اے جگہ تاں سسی ہے، تے باقی جگہ آلموسٹ ہی سکی چکی ہے۔ بنی وچ اساں کی مال ڈنگر تک نظر اچھنا، پر اساں کی اتھا ککڑی اور اس نے پچونگڑے او نظر آئی رہے۔ جے کالی ککڑی، جے اس نے کالے بچے۔ اس ککڑی پچھے ترے بچے، اے تھوڑے بچے اس نے نکے۔ تے اے دفعی ککڑی ہے اور اس نے پچونگڑے۔ اے وی بنی بڑی اچھنے چرا کرنے واسطے، کیونکہ بنی پر کافی زیادہ کیڑے مکوڑے ہونے، اے انہاں کی کھانے۔ گرائیں چوں اساں نکلی تے آ گئے ہاں جی شہر۔ تے شہر ہے اپنا زمان چوک۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی زمان چوک نیاں رونقاں۔ اوئے ہوئے ہوئے، میں کیا ہی بات ہے یہ زمان چوک نی۔ بہت زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ عوام بیک سائیڈ گڈیاں لائی رہی ہے، پر اگے پچھے کون تکی رہیا؟ اوہی آخنی اگے تساں تکو ہے۔ اساں کیا تکنا ہے؟ تساں وی اکھاں ہے یا تساں وی موٹر سائیکل چلائی رہے، تساں وی ڈرائیور ہو، تو تساں وی تکو ہے۔ ماشاءاللہ جی، میں اپنے شہر زمان چوک میں کیا ہی باتاں ہیں جی، کیا ہی باتاں ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے اساں چیک کری گئے جی ٹریفک نی صورت حال۔ بیسیکلی اساں جانا تے ڈڈیال سی ہے، پر اساں آئی گئے تھانے آلی روڈ ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو، اتھے ڈڈیال آلیاں نے بنگلے، ماشاءاللہ بہت ہی پیارے، خوبصورت اور مہنگے بنگلے ہیں جی۔ تے بیسیکلی اس وجہ سے ادھر اچھنا پئی گیا۔ پتہ لگا اس روڈے پر کوئی گھوڑیاں نی ڈانس ہے۔ تے ہن ظاہر اساں اگے جساں تے پھر پتہ لگسی ہے کہ اس ایریے ساریاں دکاناں مکینکاں نیاں آئیاں، گڈیاں اگر خراب ہوئی جان سنیاں تاں اس روڈا پر آئی جاؤ تاں ایزیلی تساں کی کوئی نہ کوئی شاپ لبھی جاتی ہے گڈیاں ٹھیک کرنے واسطے۔ کچہری آلی روڈا سوں اساں نکلتے ہیں تاں بن سائیں آلی روڈا پر آئی گئے ہیں۔ اور ادا چوارا بہت ہی خوبصورت پیارا چوارا ہے جی۔ اگے اساں اس روڈا پر اچھنے ہونے ساں تاں اتھے اساں کی تلکن چوک ہی نظر اچھنی ہونی سی۔ اجا وی تلکن چوک ہے، پر اک سائیڈا پر ہوئی گیا۔ اجا تاں فی الحال اساں کی کوئی ماحول نظر کونی آئی رہیا گھوڑیاں والا۔ انہاں گھوڑیاں والا ماحول بھائیں کتھا ہوسی ہے، اگلا ماحول بن سائیں ہی ہوسی ہے۔ اتھا اساں کی جانا پیسی ہے۔ لنک روڈ چوہدری مطلوب حسین چوک، فتح محمود، اے پار باغ ہے۔ تاں باغ ہے، ہر قسم نی اساں کی سبزی ملی سکنی ہے۔ اجا پتہ چلنا ہن سبزیاں انہاں لگیاں، اجا تیار کونی آ۔ نہیں تاں اتھا سین ہونے ہونے سبزی آلے، پر ہن سبزی اتھا لگی ہوئی کونی، سین کتھوں ہونا؟ اس سائیڈ اساں کی ڈڈیال سٹی نظر آیا سی، میں چلو جانیاں جانیاں اساں کی او وی چیک کری۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی ڈڈیال سٹی نا۔ ڈڈیال سٹی سارا جیڑا ہے نا او چڑھائی پر ہے، تے اتھوں اساں کی اس نا ویو نظر آیا سی۔ چلو جانیاں جانیاں اساں کی او وی چیک کرائی۔ بن سائیں قبرستان سوں جائی رہے ہیں، پچھلیاں دیہاڑیاں قبرستان تیار ہویا سی ہے۔ اساں چیک کری نا، توڑو توڑ سیم ٹو سیم اک جیسیاں اساں کی قبراں نظر آئی رہیاں سن۔ اگے اتھا اساں اچھنے ہونے ساں، اتھا ساریاں قبراں جیڑیاں ہے سن نا، او کچیاں سن۔ اتھا دیہاڑی انہیں پکیاں کیتا گیا سی، رنگ روغن انہیں کیتا گیا، تیار کیتا گیا۔ بہت ہی خوبصورت اس قبرستان کی تیار کیتا گیا۔ اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں کی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس کی شفاعت نصیب فرمائے۔ بن سائیں بازار چیک کرو، پیارا بازار، پیاریاں رونقاں۔ تے نال ہی گراں آ بن سائیں نا۔ کوٹھے چوارے تساں چیک کری رہے اس ویلے، بہت ہی قدیم اور پرانے چوارے جی۔ اتھوں اساں پتہ چلنا کہ بازار گراں بہت ہی پرانا اور قدیم ہے۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی۔ اور اے بن سائیں نی مسجد، اور اے کوٹھے، اور اے روڈ، اور گراں بن سائیں نا۔ ہر ایک چیز بہت ہی خوبصورت ہے جی، اور قیمتی بھی ہے۔ روڈ تھوڑی خراب ہے، اتھے چلیاں اساں تھوڑا بخار ہونا ہے، پر ماشاءاللہ ہر ایک چیز بہت ہی اعلیٰ ہے، بہت ہی اعلیٰ۔ جتنی تعریف کیتی جائے نا، کم ہے۔ اے ساں پرانا بازار چیک کرو، بن سائیں نا۔ اج کل اے غیر آباد ہی ہے، دکاناں بند ہیاں ساریاں۔ پر اتھا پاپے نا اپنی دکان لائی ہوئی ہے۔ ٹک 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 چکی نا آٹا بنی رہیا۔ کھیتاں وچ نکے کھیلی رہے کرکٹ، تے کری رہے انجوائے۔ شام نا ٹائم ہونا یا کھیلنے نا ٹائم ہونا۔ اگر اس ٹائم وی بچے نہ کھیلسن تو کس ٹائم کھیلسن؟ اے اگے اساں آ گئے جی مین بازار بن سائیں۔ تے نال ہی گیا دربار بن سائیں۔ نال بن آ تے نال دربار، جتھوں بنتا جی بن سائیں دربار۔ اے تساں تکو رونقاں لگیاں ہوئیاں بازار وچ۔ کیا ہی بات ہے جی بازار نی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڈ ہو گیا جی۔ پاپا جی کیا حال ہے؟ اتھے چھوڑنا تے اتھے بازار غیر آباد ہی ہے۔ سارا بازار جیہڑا آباد ہے نا، او اگے ہی ہے۔ بتکاں تری رہیاں پانیاں وچ، تے نال ہی بچے وی تری رہے، تے نال ہی منجھاں وی تری رہیاں۔ جتھے منجھاں تری رہیاں، اتھے ہی بچے، اتھے ہی بتکاں وی، منجھاں نکلتیاں نے بنی وچوں۔ بن سائیں روڈ کیا، بن سائیں دربار پر پہنچی آئے، پر راستے ہی اساں کی اس طرح نے کوئی سین نظر نہیں آئے گھوڑیاں والے۔ بن سائیں دربار اور اے آخنے بن تے بنی سی چیک کریاں سن، منجھاں نہائی رہیاں سن، بتکاں نہائی رہیاں سن اور روڈ وچ منجھاں وی آئیاں سن۔ ہن اساں دربار نے اندر تے نہ جائی سکنے، باہروں باہروں ہی تساں کی چیک کراساں۔ تے باقی اے دربار نال جیہڑا بازار ہے نا، اے تساں چیک کرو، پاپا ہور پار جلیبی بنائی رہے، انہاں کول پچھیا۔ او آخنے کہ اس طرح تے کوئی سین اتھا کوئی اگر ہونا سی تاں اساں پتہ لگی جایا۔ انہاں کول پچھیا تاں او آخنے نہ ہی ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، بن سائیں آلیاں نے چواڑے کوٹھے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو جی۔ شام نے ٹائم ہر ایک ایریا خوبصورت ہی نظر اچھنا ہے۔ اور میداناں جگہ کوٹھے چڑھے ہوئے نا، انہاں نا ویو اپنا ہی ہونا ہے۔ پاپے ہوراں وی بوتل بھری ہے، اے مالے اج الرجی اپنی دور کرسن ہے۔ تساں کی اگر الرجی ہوئے نا، خارش ہوئے، تساں ڈاکٹراں کول جانے نی ضرورت ہی کونی ہے۔ تساں اتھا بنی بچو ہے، نہاؤ ہے، چمی مارو ہے، پانی بھرو ہے، تے کھڑو ہے، تے اس نال نہاؤ ہے۔ تساں نی الرجی خارش جتنی وی ہے نا، او تساں نی ساری ختم۔ بڑا لوکاں کول پچھیا ڈانس کہڑی جگہ ہے، ڈانس کہڑی جگہ ہے، پر نہیں پتہ لگا ڈانس کہڑی جگہ ہے۔ تے پھر اساں نکلی آئے آں ڈڈیال سٹی جانا۔ ڈڈیال سٹی وی اس جگہ تے لگا ہی ہے، کوئی بندہ اساں کی نظر نہیں آئی رہیا۔ عوام جیہڑی ہے نا، گرمیاں نے سیزن وچ گھراں وچ سئی رہی ہے۔ ذرا گرمی اتنی ہے، عوام باہر نکلنی کونی ہے۔ کیا عید لگی سی، میں بھی عوام کو نکلا۔ اے فریش بیگ نے، تو فریش بیگ وی اساں کی بندہ نظر کونی اچھنا ہے۔ اس جگہ اساں کی عوام نظر آئی رہی ہے، او وی اساں کی پتہ لگنا مزدور طبقہ ہی ہے، کیونکہ پار پلازہ بنی رہیا۔ تے پلازہ تیار کرسن تے پھر شاپنگ سینٹر اتھا بنسن تے پھر عوام اچھی آئی تے۔ اے چیک کر لو جی، ڈڈیال سٹی نی صورت حال۔ اج میں آخیا تساں کی چلنے چلنے موٹر سائیکل پر ڈڈیال سٹی چیک کراں۔ ویسے تساں بہت تکنے ہو۔ اسے یہ ہونا ہے کہ تساں محسوس جگہ تکی سکنے ہو۔ اسے یہ ہے کہ تساں چلتا پھرتا موٹر سائیکل پروں ہر ایک ایریا چیک کری سکنے ہو جی، ہر ایک پلازہ، ہر ایک گلی، ہر ایک دکان۔ رش نہ ہونے برابر ہے ڈڈیال سٹی۔ عام ٹائم اکثر یہ ہونا ہے کہ رش تھوڑا زیادہ ہونا ہے، پر اس ٹائم نہیں، اتھا رش میں نا بالکل ہے ہی کونی ہے۔ نہ ہونے نے برابر رش ہے، نہ ہونے نے برابر۔ اے تساں چیک کر لو جی، ڈڈیال سٹی۔ پورے ڈڈیال سٹی چ اساں اتھا رش نظر کونی آیا۔ یک طرفہ کول اساں آئے ہاں، اتھا اساں کی تھوڑا بہتا کوئی رش نظر آئی گیا۔ باقی ڈڈیال سٹی چ رش نہ ہونے نے برابر ہے۔ مفتی صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کدھر پھرنے ہو؟ میں تو پڑھانے آیا سا، کدھر پھرنے پے ہو؟ تساں کدھر؟ اساں تے پھرنے ترنے سا، کوئی شاپنگ کرنے سا، تساں کدھر آئے ہو؟ ٹھیک ہے، پھر شاپنگ کرو، انجوائے کرو، ویسے بھی امن آئی ہے۔ صحیح کیا لگا شاہ، اساں آرام نال بیا کرو گھر۔ باہر نہ نکلیا کرو، نظر لگی جانی ہے۔ مفتی صاحب نال ملاقات ہوئی ہے۔ باقی تساں ماشاءاللہ ڈڈیال سٹی صورت حال چیک کرو نا۔ اس جگہ اساں کی رش کوئی نظر آئی ہے، پتہ چلنا کہ واقعی عوام رہنی ہے جی ڈڈیال سٹی وچ۔ اساں رش نی صورت حال چیک کری کنو ہے کہ گڈی پر گڈی اتھا چڑھی ہوئی ہے جی۔ اساں سٹی آئے ہاں، اتھا اساں کی تھوڑی چینجنگ ہی محسوس ہوئی رہی ہے۔ تے سا پاپا بیٹھا ہوا سی، اج پاپا اساں کی نظر کونی آئی ہے، پتہ نہیں اس کی خالی ہوئی ہے یا کیا کیتا ہے۔ پر او اساں کی نظر کونی آئی ہے۔ ڈڈیال سٹی سوں اساں نکلی تے ہن آ گئے ہاں جی گلی وچ۔ گلی نی صورت حال اے ہے نا کہ گڈیاں موٹر سائیکل تے بہوں کھلتے ہوئے، پر اتھا اساں کی کوئی بندہ کون نظر آئی رہیا۔ بندے گئے ہوئے گھر اس ویلے، آرام کری رہے کھٹاں پر۔ اے او جگہ ہے مسجد والی گلی وچ، جتھے اکثر رش ہونا ہے۔ ادھر وی روڈ جانی ہے، ادھر وی روڈ جانی ہے، ادھر وی روڈ ہے، بیک سائیڈ بڑی ہے۔ پر رش اتھا وی نہ ہونے نے برابر ہے۔ ادھر تساں چیک کری کنو، بندہ کون نظر اچھنا، تے ادھر تساں چیک کری کنو، بندہ کون نظر اچھنا، ادھر وی بندہ کونی ہے۔ اے چوک ہے جی گجر چوک۔ تے گجر چوک وچ عوام ستی ہوئی ہے۔ یار گرمی اتنی ہونی ہے تو عوام کتھا جائے؟ انہاں دا آرام نہیں کرنا ہے، انہاں سینا ہی ہے۔ اتھا وی پاپے لگے، سیٹنگ کری رہے، پتہ نہیں کلوزنگ کری رہے کہ سیٹنگ کری رہے، پر پاپے بزی ہے اپنے کماں کاجاں وچ۔ میں آخنا عوام کی پتہ نہیں کیا ہویا ہے کہ عوام ستی ہوئی ہے، جاگی نہیں رہی ہے۔ جدھر جاؤ نا، ہر ایک گلی سنسان ہی ہے، ویران ہی ہے، بندہ اساں کی نظر کونی اچھنا ہے۔ دکاناں والے وی انتظار کرنے کہ بندہ اچھے تاں اساں کوئی اپنیاں چیزاں بیچاں، دو چار پیسے کمایاں۔ پر بندہ ہی نہ ہوسی، دو چار پیسے کتھوں کماساں؟ ہر ایک گلی ویران ہے، بندہ تو اتھا نظر کونی اچھنا۔ گڈیاں تے موٹر سائیکل ہی بس کھلتے اساں کی نظر آئی رہے۔ اے پاپا پریشان بیٹھا ہوا، انتظار کری رہیا کہ کوئی اچھے۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ بندہ کوئی آ رہا ہے؟ رش کم نظر آ رہا ہے۔ کیا وجہ اس کی؟ گرمی کی وجہ سے ہے یا جنگ کی وجہ سے ہے؟ گرمی کی وجہ سے بھی اور جنگ کی وجہ سے بھی۔ چلو اللہ بہتر کرے گا، آگے عید آ رہی ہے تو بہتر ہو گیا ہے۔ پاپا ہور آخنے گرمی کی وجہ سے عوام نہیں آئی رہی ہے۔ اے تساں چیک کر لو جی۔ میں جدھر تساں جاسو نا، ہر ایک جگہ ہی ویران ہے، سنسان ہے، بندہ کوئی نظر اچھنا۔ اگر کوئی اچھنا بھی آنا نظر، او بھی نسنے والا ہی ہے۔ ایسا پاپا ہور جائی رہے۔ کھلنے والا بندہ اتھا کونی ہے۔ اتھا عوام نیاں دوڑاں لگیاں ہوئیاں۔ اے عوام پھرنے ٹرنے والی عوام ہے، شاپنگ والی عوام کونی ہے۔ شاپنگ والی عوام اگے عیدی بڑی شاپنگ کرسی ہے۔ گڈیاں کھلتیاں اساں کی نظر اچھنیاں ہیاں، پر بندہ اساں کی نظر کونی اچھنا پیا۔ او ماڑے جے پاپے آئے ہوئے نے، او گپاں شپاں لانے والے پاپے آئے ہوئے، گپ شپ لائی رہے، او اندر بہہ گئے۔ میم صاحب بوتیک۔ ناں ہی سنی یا پتہ چلنا کہ اتھوں میماں نے اساں کی کپڑے ملی جاسن اور صاحباں نے وی کپڑے ملی جاسن۔ جیہڑے اساں کی چاہینے نا، او ملسن۔ جینٹس وی چاہینے، جینٹس وی ملسن۔ لیڈیز وی چاہینے تاں لیڈیز وی ملسن۔ ہر ایک قسم نی ورائٹی اساں کی ملسی ہے اتھوں۔ پورے بن سائیں، پورا ڈڈیال پھری نا، مڑی ادا اپنے ٹھیے پر آئے ہاں۔ اساں کی جیہڑے گائیڈ کرنے والے بندے سن نا، او اے لے سن۔ کیا گائیڈ کیتا سی اساں؟ ایک گھوڑے نا ڈانس ہے۔ کس آکھیا جی؟ تساں آکھیا سی۔ سچی بھائی؟ تساں آکھیا سی۔ میں نہیں کہنا، گھوڑے نا ہتھا چ ساکب نہ لوائی ہے۔ اس تو پیچھے نہیں نہ ہونا۔ میں باں کس آیا سی، دانی آیا۔ دانی بھی نہیں آیا۔ فیصل بھی نہیں آیا جی۔ اے کتھا جلے ہو؟ اے بازار جلے، شاید جلے نا سائیں نہیں بنی، گھوڑیاں تماشا ہے۔ اساں کھلی نے دانی نہیں بنی، ماسٹر کیا نکلیا، ماسٹر سائیں نہیں بنی۔ میں آرام نال میں پیچھے اچھنے ہو سکتا۔ اے دربار ہی ہے، گھوڑے لوڑا پیا۔ اے آپو ڈڈیال چلے گئے۔ میں آنے جاؤ سا سائیں بن ہوئی چھوڑا۔ ڈڈیال کارڈاں نے کوئی جانا سی سے۔ وہ منڈیاں ڈکی کے اس کی میں آؤ کیا کرنے ہیں، بہتر دماغ کے کیا کام کرنا ہے کی ہے۔ میں ماسٹر نہ دے جی، تو مذاق کرنا، مذاق سیدھا سٹ بن جی۔ تھانے کو پھر موڑی تاندا۔ میں مذاق کرنے سی، کوئی تماشا نہیں۔ چنگے تساں مذاق کیتی، میں او دربارہ سلامی کری آیا۔ اے چنگیاں گلاں نہیں ہیں۔ اور؟ اللہ نا شکر، تساں سناؤ۔ شیطان۔ فٹ۔ کیا نویں تازی ہے نا؟ پچھے کون بیٹھا ہوا ہے؟ او پچھے ایک شیطانی چوفڑی بھالی ویسے۔ کیا کری رہیا؟ فون لگا ہے؟ بندے نے بیٹھا، میں کوئی نہ کوئی شیطانی کری نا۔ اس میں سائیڈ پر بیٹھا ہوا۔ اچھا، اسی سائیڈ بالیا۔ ساکو بھائی، تساں سناؤ ہے؟ الحمدللہ ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ بہترین، ڈینگی وائرس آیا ہوا ادھر۔ سائیڈ پہ کیتا ہونے؟ کہنے کول اے سی ہے تو وائرس لگی جاسی ہے۔ وائرس بہت خراب ہے۔ باقی اج کل بڑیاں مچھاں چاہیاں ہونے، اے تاؤ دتے نے۔ بس اج میں بھی کل دفعہ پچھلے جنگ سی، میں ذرا مودی کی ڈرانا چاہنا سا۔ اللہ، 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 اللہ۔ مودی کی دھمکی شمکی دینے مارے مچھاں چاہیاں، تھریٹ کیتیاں سی نا۔ میں ڈری جاتا، تک ڈری گیا نا۔ ڈری گیا، ڈری گیا۔ ہن سٹی رونا۔ اچھا، دانی نہیں سیدھا ہویا۔ دانی کی سیدھا کرنا ہے؟ وہ ڈنگا ہے، سیدھا وہ تو اسی سیدھا کوئی کری بھی نہیں سکنا۔ ڈاکٹر نہیں کری سکتا، سب کچھ کرتا۔ وہ چیز دبی سی، 250 سال بعد کڈی سی، ڈنگی سی، تو دانی سیدھا ہویا؟ نہیں ہونا، پتہ نہیں۔ دانی تو سیدھا ہونا ہی نہیں ہے۔ لیکن مودی تو سیدھا ہوئی گیا۔ مودی سیدھا ہو ہی گیا۔ مودی بہت برا سیدھا۔ باقی کیا گپ ہے؟ کوئی ماشی جی، اللہ نا شکر ہے۔ نماشاں بھائی اڑیاں نے۔ 5 ایک منٹ اور بیسو نا، تساں خود باسو جی، اتھے کیا خبر ہے؟ خبراں والا بندہ لگا چھا، نیوزاں والا؟ خبراں والا نہیں، مچھر۔ اچھا، مچھراں نہیں پانے۔ مچھر ہے، اتنا دور تھی نا، اتنا دور تھی نا۔ کال شال بھی، کال بھی لائی اس نے نا۔ اے، مچھر نہیں۔ اے، او مچھر تو نہیں آ، بڑی شے آ۔ او کیا بنایا؟ اے، او اپرا؟ ہاں، ہاں، اوپرا۔ او اپرا، ہاں، او جی، تساں چیزاں بھی خوراکاں دسنے ہونے، او گایاں ماڑے کول ختم ہوئی گئیاں، تے گائیاں دو ترے نہیں نے، کھوتیاں بھیجی او۔ چاہ آ گئی ہے جی، چاچا ہن چاہ پیساں، چاچا ہوراں کی جوش چڑھیا ہویا۔